بسم الله وكفى سلام الله عليكم مدن ايال امروين دعالة ادون كميل والبو اكا جوكتان عوضا وحام بحين دون عشرة دمينك لصيو سيدا انيقو اوكالي او دمين انو احاي عشرة ادك ادمينك ايام بحين دون اير واشاكي سندون هدي الهي اوكرال نقضو دروستو ويدقنت هاي بلا مجدو هدي جدا ما بدنا هدي بدنتا ما بدنا هدي بدنتا ما بلادنا هدي بلادنتا بد ما جرسيسنا هدي جرسيسنا هاي نسي ما نافسيسنا ساسي ديجرين بعدما أنا قدمين أنا هاي عشرة وحيكور يجن دونان عشرة الدمين كلا سي عاو وحقك ريفيشن نختين وحقك حدنا ماركيس وحنا بدامين هاي horta marka ugu horeysa hadaan gadaal idin ku celinno gaalka iyo balaaya laga bilaabi doona saasan idin sheegna sida damujidid ay dhusamareeb uga degtay salaad maghrib markay la dukan rabay awada nin dittor ah oo la yiraahdo dittor sakari oo aan rajaynayo inuu majeerteen yahay inta loogu galay goobtiisa dhaqtarka niman bastoolada wata dhaqtarkii waa kuma intay dhaheen ma dilin dottor sakariye mise ma dilin waqooyiga gaalkacyo nin ka soo jeeda sheega dee macnihi oo fiqi caanamuu u shubaayay markii lacagaha meelaha uu ku qeybinayay wiilka cabdalla sacad oo xasan sheekh maxamuud xajka xajal masaakiin kabcadii oo la yiri waa la soo raray dhusamareebaa la keenay ma meeshaasuu cibaada u joogay waay war ma la dilay dottor sakariye mise lama dilin adinkaa ka jawaabaya sideed iyo afartankii saacadood ee lasoo dhaafay life aan soo galay waxaan idinku sheegay in maxamed xuseen rooble dhuusamareeb uu dhuumasho ku tegay jaamaban mareexaan meelaha cilad uu ka leeyahay siyaasiyan siyaasiyiintiisi waa sheegsheegi doonaa shadaalka waan geli doonaa east africa community maantaan akhriyey kuma noqonayno khatarteeda ama ka hadla ma iska daaya inaan lumi doono haddaan soomaali nahay waad og tihiin ama baraha bulshada kan inikiya ama xooggiin xagga u jeediya nooca tihiin badir iyo daaro digil iyo mirifle iyo hawiye iyo dan wadaag maay iyo maxaa sheegow isagana maxaan sheegnay sheegow waxaan sheegnay in shirqool uu jiro ee la rabo in la dilo markaas kadibna digil iyo mirifle ayaa dilay la yiraahdo layska hor keeno beesha jareer weyne iyo digil iyo mirifle qodobkaasi waa sheegnay sida aan u sheegnay weeye maantay baarlamaanka soomaaliya xildhibaanad beesha jareerweyne matasha ayaa bannaanka soo istaagtay waxay tiri waxaan daba joognay arrintii sheegow guddoomiyaha mooshin inaan keenno cadaaladiisa aan ka waranno isagii rag kale oo jareerweyne uu naga diiday marka haddii la dilo aadan madoobaa diiday aadan madoobay u dhashay digil iyo mirifle somehow waxay iska dhigayaan in ay sheegow u doodayaan waana beentood sheegow intaan la weerarin iyagaa saxiixay in la dilo siidow iyo kulli way ogaayeen laakiin markii arrintu bannaanka ay timaaday shacabkooday rabaan inay been usha macnihi ay wejiga masaajo ka marsadaan saan idiin sheegay waxaad adigu og tahay walaalkaa in la weerarayo soo ma ahan ka hor inaad sii sheegtid haddii wakiilkiisa aad tahay aad tiraadid waxaan ma ogoli laakiin markii la weeraray la cunay dadkii la dildilay markaas kadibana hadlaa haddana markaas kadib macnihii santirashaan samaynaya wax iska cad waayo waa sidaan kuu sheegaayo walaalayaal shidaalka haddaan ku noqono marka ugu horeysa xalay cashar shidaalka quseeyaan idin siiyey oo xasan sheekh maxamuud in boqolkiiba konton uu u saxiixay shidaalkeenni badda soomaaliya maxkamadda adduunka ay noo xukuntay kontonna
كنتن كينيا إنه أصيحي كنتن أنجا دلال والنساري هاي إسماعيل عمر قيلي شغله وقبته وحلو ويرري بنتلان وحلو ويرري اللاس عانوت صل وحاصدن شدالك أي كسر أوردا شدالك أنا ويا باوركا وود دالك عشر كاس حلان دي بكمان نقنا هاي لكن وحن ربعنا شابو شدال كان حدوس مهم هين قد جا شنط إل ديسي شنط قفود حسن شيخ أو ديسي ما حد دارود لو قد ديدي إن لو قد دارو ما حد ديجي لي مريفل لو قد ديدي إن لو قد دارو ما حد دم وذاك لو قد ديدي قد جا إن لو قد دارو ما حد درت فيو لو قد ديدي إن لو قد دارو ما أفرنن هوية يحلن إساقة قدك الشدال كلاو قديك سوماليدو شن قبيل واحد ودارات وهوي ودقل أو مرفلة ودر ودن وذاك شن تاسواي وأنا لبق قومي دوت ما يمحى دستور كي كورنتاي هدي وحل ودلي هاي حلال مالين عبا لقشاء واي لو دي دي قدك إن دن وذاك مثل لقا كانو دارات نين لقا كانو هوي قف لقا كانو دير قف لغا كينو ديقل إيه مرفلان قف لغا كينو محلو دي دي هدانا دان كلا أولي سعيد عبد الله الدني يا حسن شيخ محمود اسكو دوم بي سار ناين فرماجي لا دير رايين هل نمبا أتلنا إمارادا أوكي سعيد دني وحالو قويل هدا مدحوين أنه قطيت الرئيس الوسارة السي هوي هدي مدحوينه ان نقدانا ادigu waxaad leedahay rais wasaare breeg looga booday breeg markii looga booday hadana markii dambe way isku noqdeen gorgortana dhacay waati ay kulmeen xamar rais wasaare ma diidaha waayay gudiga shidaalka wiilkayga ay ugu daro wiir xibinta daarood u leey سعيد عبد الله الدني سويدي مركا قدق الشدالك إيه وسير متكام مهمسن يا أود بدن وسير بقى أود بدن ويل كي وسير هبل إيه قدق مدهين الدولة دا فدرال سيد عبد الرحمن فرولي لكن وحو يري قدق الشدالك قدر ويل كي دني محو أركاي مركاس marka laga diiday in wiilkiisa lagu daro daarood oo dhan lagu daro ayuu isaguna wax shidaal aan siyaaxay ma lahan weeyay dalka Soomaaliya ah wa kan Hassan masajidka uu ka ooynahay 24 maalmood baan ku burburinaynaa tii u lahaa waatii u lahaa markay saxna loo keeno xamse warqad saxiix ah kaliya ee Puntland noo diidan tahay xaq ma ahan wixii dhacay waad u jeedeen way waxaan rabaa inaan ku fahamsiiyo hadana سعيد عبد الله الدني هدي اللي قد دي عنو جيس هنقضو اما قف اوات هنقضو قد ديك الشدالك اللي قد دارو حسن محو قد دي دني ويل كيسي ان او قد ديك الشدالك قد دارو هدي الشدالك عسي حقوني انا يكو هشينين او قوي ليس تاعه وحي الصومالي دو ايوه دلائن كو هذا ما يلك الآن كاتو صح أبدا عسيس اللفتة قرين وإساقنا معنه ديقل إيه مريف لما تلعي وحسوب بربوس القرين حلن وليبا نينك أقوم مهيم سن وقعنتي سميذيك أه أيو سوب بربوس القرين عيارتنا فاهمي كرا وكما ونينك قدونك بارلمانك أها ميدوغ يوروب نما أركي سي أمباسدارك أها علي سعيد فقي دكتور علي سعيد وصبر بوصل قريه ويري قد ديك الشدالك هلو قد دراني كان أنا قد ديك لي مريف الله كنان ودنا حسن ود دي نا ويري حسن شيخ محمود وقود دي دي محو دي دي أفر نين أهوية
هل ساقا او موسى بيحي ولي مادي كليا شدالك صوماليا كانتكو هاي انا عشر كدمينة ودقايا عاوة محايلة انا كدمينة انا ها انا الدمينة مركا هاي ليا بنا وحبان كلا ديك ديك دونا دقالك ما انتي صعدا شدالك انو لبركوي هاي وسير بلا وسارتها وي وحين ادينا لا سعن امرك حاليا هو شرح لكم ان قنايه يعني دقالك لا سعن لا سعن دقالك كسعدا محوية هي سجنة شدال قواي وعيلك هول هول هذا الشدال كجر لا سعن معني السول يشدال كجر بنتلاند كي صومالي يذكره هذا والله كلا جوستي بكاس صومان قيل كدو اللالي 50-50 حسن هو صحي هل مدنا إنا شاقان ربا صومالي عاو أنو شاقو فرها صوماليا وارلولك اللحدة قبل الدقلي مرفلها ليه قار أهان جبوينك صوماليا دين نبديدو أرتد ماشا ساكد يسا ولكن هذا هو المكان الذي يجعل هذا المكان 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 يجعل أنا وطبدال كيجي أسكرتي دي وحيق أنا الله إيمان هاي أدوغو هابا لقربا قالين كدوب وحي صومالي لا ده هاي كان صومالي يده كلانا كمدوغا يوري أنا ما أمول قبل هذا صومالي أنا أدامين كان صومالي عليه مايا ده قال كي قدام بيماشو كقرحي حسن يو ديني وحي حسن شيخ محمود شحدي قيلو وصور نسي وحي أهي شدالك كجر بنتلان وانا أديك ما مرشا شدالك كجر صالنا وإن إساق أو مامولا يعني صوماليا قيرات كده شدالك أود حسبي هذا اللي نسايو بيرها وإلهي جبوينك والله سانصدي مرهوري لما كان شباب كل اللي هي وحاوي مصبحي يجي لواي to be honest يحسن شيخ تيم كان واي قولي ستدع ضد كنول كاسيد دقنا طبعا صنو ألا بركعي وحمو قدين إليك بيروا وين على ديارنا يا جي لئي مصبحي إيو ضد كاسي إليهين دولد ده حلو يري الشدالك وإن إساق يهوية بس أي معمولان صوماليا قيرات كوائن أي معمولان إساق يهوية بس دولة دوائن أي نقطة إساق يهوية كلية أي قيب صدام بس نومور ديقل يمريفلة نومور دارات دن وداعقنا ما بجرتبه دستور كما قرنا دستور كإدجيين دستور على الدجيين لابا حسبي إن لسمايو مد إساق يمد هوية أو كنّيكن أفكوا حالوجو ترايا وقوي يكفر وقوي أردن إساق إن لقديكو كفر أردن هوية لا إن لقديكو سان كوشي كجري كفر سوماليا لقى صوب الله بقال كعيو لا يحدود داسي ساوت سنترال كارتة دي عيديد وحسن معني قعيرها وها فعطوك إساقنا وقوي أنا بريتش بروتكتريت أنت سوا فهمت دني مركو ديدي حرام كوشا جاي مركلان كوعلنا مرسد حاد هير لا سعنا وحير ولا يدين سصعد اسكعلي قيرات كنا الله سصعدا ولو جسوا جوري حبض ولو جب الله بلا سعنا حلو من ريبين ولو جب فردي سديد بلاد على الدقينة لكن مركي وجود بيسي ويا أتكادين حقيقة أتكادين ولا جبي
تي دريدا دعدي ادو جيدين حبكي يا لغا دغاي سومهن ناو مصبحي كفات كاس مركو دغاي غولها امانكا كفريست مصبحي عن قبطينا على ساري سكيورتي كونسل ما هنيا قرمد مدوبي ما هن قوله أمانك قرمد مدوبي شنطة في تدلي أيها وحي سارين سانكشن ويل كيسي سيدوكالي عن قبطينا على ساري وحد قدبتين عليه نوح تاني ورقبدان هيا والله ساري فيصل بوطان كان هذا الله هايو والله ساري شعب بادو قيسين عليه قولها أمانك الضوف في تكو سارو أي معنية عنقبتين كو سارو وكو ساري بقالها بقاقة كل والله ساري سي الله ساري عدينا لقوها لي عدين تيا كاني تشاينا والروش اسكو دابان والديارة دو هودة أفري لاتنسى عبدولا يماش تشاينا حقود دقين ياهي سيدا مرايكا جيبوتي ودقين ياهي تشاينا ودقين سوماليلان يا اسكو هلين يسي انجريس انجريس كما عاوي وحي دي جرين انجا انجريس كشيسان كو ايماني كوبريشن معنيه نما قميسان ادنا ايا دي جرتي يا فاي يا ف يا ماركة سه معني موسى يا تيم كيسي معني مرن هبابين برين واش أي كوسميني دلني رادا الصوماليات الصوماليان كسو جدة معني نما جوميسن دات كوبريشن إسكاشي أنكو جوجني إسكاشي أنكو جوجي شكل نوع عسا إنجليز كم هو ياه بان هولدر قالين كصومالي إنك اللوديبي قلها أمانكا تشاينا